جا ملا کمال خان چوکیں مرادی و ذاتاً و اصالتاً ہوتی و چه باہوکلات و کوچوے ہوتاں وجہ پیدائش سال 1300 ہجری شمسی ہیں کہ تاہید مدرگتا ہنی کے 1490 سال گپیں و وجہ چا باوکلاتو چا کوچوے ہندو دمگاں ودا معاجرت کن تو کہت چہبارا یک محلے بنام محلے شیریاں ودا جامنند بھی تو رندہ پدا ورا کہت یک محلے بنام محلے سید آباد کہ میں لوگو ہندو دمگا نزدیک ہیں ای وجہ ہدا زندگوازینی تو ہمدا نندو کو جہمنند بیت مولا کمالانا چما کسانیہ پا گوشندگی و شاہری حب و واحق سک باز بیتا ورا آئی پیت کہ مراد بیت یہ شعر و شاہری و حزب کاری گو آئیا نمنو کو مخالفت کن تو آئیا بعضیں سوچ و پنت و نصیحتی دا کہ تو چاہیے کارا دست بکشو پچھی کہ پا میں ہوت طائفہ کے مزنین مشہورین قومی طائفے پا ہوت واسطہ یہ کشندگی و یہ ازمگری شریں کھاری نہیں در واقع پتی نمنو کی پہ یہ کھارا و یہ میں کھار نہیں نو یہ دیگے اگازی و چنگیان کھاریں بلے خدا بیامرزیں کمال خان یہ شوق و حب و واہگی کی بازیں بھی تھی پتے سوج و پنتھا نزیری تو وہاں چھوٹے کاٹے گوشی کہ منا یہ حب و واہگ ہستنا یا ماں شعر جنم گرائی پیت ملا کمال خان پیت مراد آیا بار تو پان یک سید گورا و اودا بارتی کہ آ سید ہم سید محبوب شاہ بھی تمن لاٹھی دانا اسی کی تو من چوکا سوج نصیحت کا پنتی بدی کہ چا شعر و شاہریہ چا ازمکاریہ دست بکشید برا سید محبوب شاہ آیا ہمیں گپان جن تو ٹیک کا ٹیک گوشی کہ منا یہ حب واہگ ازمکاری و شعر و شاہری ہستنایا تو ماں اشیا یلادات نہ کنوں نیورا سید محبوب شاہ گوشی کہ اشیا کار مدارت اشیا یہ حب واہگی ذاتی ہستن پہ یہ کار واسطہ و اشیا بلتی ہوتی کارا کند جمتی سوال خدا بیامرزین و نمیرانے آج کمال خان گرا گو ہمیں حب واہگا شعراں وانان کن تو ہر جا سیر و حاروسی بیت دعوتی بیت لوٹنتی و گوتی بیل و ہمبلاں ہما چنگی سرودیان و ہر جا سیر و حاروساں شعر و شاعری ہوتی بونگیج کن تو وہ سک معروف و مشہور بھی منطقہ تو کا ہندو دمگاں گر ہر کس آئی لوٹوک بیت نے آ زمانہ گا چوشیں واٹس ایپ و موبائل و چوشیں نبیتا کیا آئی شعر و شاعریاں ضبط بکنند و ہر کسیا کہ دیتا مروچی حاج کمال خان یک ہندو دمگیا یک کلگ و آبادی یا شعر و شاعری کنگیں گرا چھ دیریں راہاں گو پن پیادہ گاو یا پہشترے یا پہولا کے ہرے بلا نسبت آٹیما ماشین نبتا یا کم قدرے
موتوری چیزی بتا یا ماشین سا کم بتا ورچہ دیری ہم دو دمگاں آئی دیوانہ ہاتھ کگن تو تی اج کمال خان شعر و شاعریش ضبط کتگند نے یک مدت یا بعض شیخ الحدیث مولانا عبد الرحمن چابہاری کے امام جمعہ محترم چابارن حج کمال خانہ لوٹائنی کے تو شعر و شاعریہ بند کا یا بیا من تو یک مسابقے دیں ماں مولانا جلال الدین رومی شعراں انچو دبگال وانون توہاں وتی چنگ سرودام بیارون وتی سرا بوان چاریں کئی گاں شرط دل گوش کرن اور آج کمال خان چون ارادت خاصی پا مولانا عبد الرحمن شاواریہ بتگی وشی کہ من اچ وقت ای کارا نکنو من تی دیما شعر ہن وانت نکنو من یہ جرعتا نکنو احترام خاصی بتگی گرا پدا یا مدت یا آجی کمال خان وہ مولانا شیخ الحدیث مولانا عبد الرحمن پنت سوج نصیحتاں کے شعر تنبیر و سرود یہ چیزا مجن و یہ دیوانہ مکہ وراہی خبرہ زیری یا مدت یا شعر و شاعریہ بند کن تو روپا مکہ شریفہ حجہ و بلے چانگر کے پدا مردم آئی لوٹوک بانت و یہ دوست دارا و آئی دیوان وش بیت آئی شعر و شاعری وش بیت و گوشن کے دلگان شہاں وتی چوکانی ہاروساں دعوت کتگو تو بیا میں ہاروسا میں چوکانی کا شعر و شاعری بھی کہاں مارتی شعر و دیوان وش بند بلے چون قول و قراری کتگی گو مولانا عبد الرحمن گوشی کے من وانت نکنو شعر مہنی نوانے گایوں اور شیخ وشنتی کہ تو بلکہ چا مولوی عبد الرحمن طرفا مکان بتگے تو نی پمشا نوانے بلے آخرہ گوشی کہ شما چا مولانا برے منی اجازتا بگرے تو نی گرما شعر و شاعری کنون پرچیک ما یگو قولو قراری کتگی نی گرا بہرحال نی یہ جست و اجازت گرگ بھی تو گرا مولانا گوشی من گوشم ممان ول تو غان مستر وتے بلنی پدا شعر و شاعریہ بونگیج کن تو و آئی ہمیں وڑا چو دیمار روان بیت بازیں شعر وانتگی و ہنچو مشہور بتا کہ ماں ڈنی ملکاں ہم امارات و ای ملکاں ہم پر شعر و شاعریہ برک بتا و حتی فرہنگ و ارشاد طریقہ یک دور انداب تہران برک بتا گو اودا ہم دیوانداری کتا گو تہران تو کا ہم بلوچی شعر و شاعری بلوچی ادبیات اودا ہم معرفی کتا گو شناختہ شدے بتا وہ مزنی تحفہ و جائزی ہم چودہ گفتگی خدا بیاوردیں آجی کمال خانہ کہ آئی پیدائش روچ کے مشمارہ گوشت سال 1313 آئی پیدائش بتا گو سال 1388 آچی کوڑی دنیا یا رو تو و خداوند آئی جہاں وش بکنا تو جنت الفردوس نصیبی بھی کیا میں یک کلگ و آبادی بنام پلانی میں چابہار 5-10 کلومیٹری اودا دفن بتا کہ ان قریب 14 سال ہیں کہ ملا کمال خان چی پوری دنیا یا رخصت کن تو وتی ابدمانی جاگاہا سر بیت خداوند آئی روح شاد بکند و آ مزنی حزمکاریت مزنی
جهد مزنی خدمتی پا بلوچی فرهنگ و کلچر و ادب و ادبیات واسطه وتی بعضی جهدی کتی و بعضی کاری کتی و یک طرفی هم دیگه سکی عالم دوستیت و دیندارین و قرآن شریف تلاوت کنوک و عالمان گو سکین دوستی هم هستد و دو مسجد آیا مسجد یکی ما چهبار توکا و یکی دیگه موتی کلا و آبادیه که آیی پیدایش جاگاین اودا هم ہر دکن تو و ای چیزانا یادگار کلی تو حتی دوسر رندا بمکہ شریفہ ہاں مشرف بتگو و بلے شعر و شاعری واہگا خوب بھی ہستت یہ مختصرین گونڈے تاریخ چیا چا ملا کمال خان کے وجہ احمد علی ظفر احمد آئی توار بند حشکوت کے توارایت کے ہر کسی یہ بارہ کا مکی زانتی ہمارا سرپدی بدا تو امید ہے کہ عید کے واجیاں کہ نزدیک ترگو آئیا بتگن تو آئی شعر و شاعری بارہ آئی حزم بارہ آئی علم و سواد بارہ گشتر پٹ پول کتگی تو زانند شمارا امارا دوستان سرپدی دین ملا کمال خانہ بعضیں دانشگاہی سواد یہ نہ بھی تھا وہ دولتی و درس و کلاسی نہ بھی تھی بلے گو ہمیں ملائی وانگا و ہمیں نیکراہی وانگا مذہبی اشانہ وانتگی تو ولے وتی حد و قصاصہ و وتی اندازیا بیدرورین شاعری بتگو و آیا دنیا تو کا بعضیں آثاری بلوچی ادبیات واسطہ یہ کتر سلامت و جاندرہ و وشتر بات